گرو. تٿاستو، تٿاستو. مون تنهنجو وڏو وڏو نالو ٻڌو آهي گرو. ڪم ڪر. گرو. سنگ مرمر جو بدن سنهڙي ڳچي هٿڙا نرم. تٿاستو. واهه سبحان الله. گرو ڇوڪري مون سان ڪونه ٿي ٺهي ڇا ڪريان؟ هن ڌرتيء تي الله تعاليٰ جيڪي به ڀوشيه پيدا ڪيا آهن، انهن سڀني جو ڪو نه ڪو جوڙو آهي. ته انسان جي لاء به جوڙو آهي. جوڙو آهي؟ ته تون هن ڌرتيء تي اڪيلو ڪونه آيو آهين. ڪپڙن جو جوڙو آهي؟ تو سان گڏ تنهنجي همسفر جو جوڙو به موڪليو ويو آهي. جوڙو موڪليو ويو آهي؟ ڪٿي آهي؟ ڪٿي آهي گرو؟ ڪٿي آهي گرو اهو؟ تون جڏهن به هن کي ڏسندين ته تنهنجي دل جي ڌڙڪن تيز ٿي ويندي. واهه. تٿاستو. واهه. پوء گرو پوء؟ هن ڌرتي تي ڪير به اڪيلو ڪونه آيو آهي. آئون اڪيلو آيو هيس گرو. ته پنهنجو حصو هتي ڳول، پنهنجي جسم جو حصو هتي ڳول. تٿاستو. ڇوڪري توکي ڏيکاريان ڪهڙي آهي گرو. تٿاستو. گرو گرو. تٿاستو. ڇا ٿيو گرو؟ توکي ڇا ڪجهه سمجهه ۾ آيو هن جو ڪو گهڻو بڙو پاڻ ۾ ملائي ڪجهه ڪي؟ سٺو آهي. سٺو آهي ڪٿان سٺو آهي؟ آئون سٺو آهيان. ڇوڪري جو گڻ سٺو آهي. سٺو آهي ڇوڪري ڪيئن آهي؟ تٿاستو. اڇا پوء ڇا ٿيو گرو؟ آهي ڇا گرو؟ ٿڌو ٿي آهي؟ توکي ڇا ڪرڻو آهي؟ مونکي شادي ڪرڻي آهي گرو. شادي کان پهرين ڇوڪري سان توکي ڳالهائڻ گهرجي. ڳالهائڻ کان پهرين ڇوڪري سان توکي واسطو وڌائڻ گهرجي. واسطي لاء جان پهچان. گرو اهو ته ڳولي آيو آهيان هاڻي مونکي ٻڌاء ته آئون ڪريان ڇا؟ جڏهن اها ڇوڪري رستي تان وڃي رهي هجي ته ان جي اڳيان پنهنجي کيشي جو رومال پٽ تي اڇلائي. گرو ڪيئن معنيٰ هي مثال طور هي رومال آهي ٺيڪ آهي هي ڪري مون هي پٽ تي هي اڇلايو. ائين نه ائين نه هي آرام سان هي ڪري. هي ڪري هي. ائين نه. پوء؟ آرام سان تٿاستو. تٿاستو آرام سان. آرام سان مون ڇڏيو. هي ڪري هي آرام سان. هي آرام سان. تٿاستو. جواب نه ڏي تٿاستو کي. آرام سان هي. پوء ڇوڪري کي چئو هي رومال اوهان جو آهي. ڇا چوندين؟ هي رومال اوهان جو آهي. هي رومال اوهان جو آهي. هي رومال اوهان هي رومال اوهان جو آهي. تڪڙي نه، پيار سان. تٿاستو، هي رومال اوهان جو آهي. هي رومال اوهان جو آهي. سبق نه پڙهه. تٿاستو، سبق نه پڙهه. هي رومال اوهان جو آهي. هي رومال گرو بس گرو بس. هي رومال اوهان جو آهي. هي رومال اوهان جو آهي. هو چوندي نه. هو چوندي آئون چوان. هو چوندي نه هي منهنجو ڪونهي. ٺيڪ آهي. ته اهي ٿي وئي توهان جي اسٽارٽنگ، شروعات، ونش جي شروعات هتان کان ٿيندي. تٿاستو. ونش شروعات ٿي ويندي گرو. ونش شروعات. ٺيڪ آهي. وڃ پهرين اهو ڪري اچ. تٿاستو. هي کڻي نه هي منهنجو آهي نه. رک رک گرو. گرو او گرو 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 گرو. تٿاستو. گرو مسئلو ٿي ويو گرو. ڪهڙو مسئلو ٿيو؟ گرو مسئلو اهو ٿي ويو گرو دونهون توارو ٻري ڪو ٿو. سنگ مرمر جو بدن سنهڙي ڳچي هٿڙا نرم. واه واه. تون سدا ماڻي مست جواني. واه. تٿاستو. پوء وڃان گرو؟ ڇا ٿيو؟ گرو اهو مسئلو ٿيو جو ڇوڪري کي ڇوڪري ڏانهن ويس آئون ٺيڪ. ۽ جيڪي تو وارو رومال مون رکيو مون ڏنو هن کي. ڇا ڪيئن ڪيو ڏنو؟ مون رومال مون تو چيو نه اڇلائي جين. ٺيڪ. پر هڪڙي غلطي ٿي وئي گرو مون کان. ڪهڙي غلطي ٿي وئي؟ غلطي اها ٿي ته آئون بيٺو هوس گٽر جي وچ تي. هڪڙي ٽنگ هن پاسي ٻي هن پاسي، رومال جي اڇلايم ڏي گٽر ۾. او تٿاستو. گرو گٽرن مان ڪڍي مون ڏنو، مون چيو هي تٿاستو. گرو مون چيو تو. تٿاستو. پوء ڇا گرو؟ تٿاستو. گرو تٿاستو. ڇا چيو گرو؟ عورت ذات جي بيعزتي، عورت ذات جي بيعزتي. موچڙا is the first step of love. او گرو تتاستو. آئون ته بيٺو تون ڇوڪريء سامهون بيٺو آهين. تٿاستو. ها. تون خراب رومال هڪ خوبصورت ڇوڪري کي ڏنو. ها. مون کان برداشت ڪونه ٿيو. پوء؟ پوء آئون وري سٺو رومال ڏئي آيس. تٿاستو. ڇوڪريء سان سيٽنگ تون ڪري آئين. ونش اسان جو وڌندو. تٿاستو. مون کي وڻي وئي هئي. تٿاستو. تٿاستو. گرو ڀيڻيا.